السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا یکے دوستیں کوں۔ تے آ ونڄو ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ Welcome ہو ڳیا، welcome. Most welcome. تریجھا، چوتھا، بلکہ پنجواں ݙینہہ ہوسی شاید میں لائیو کائنی آیا یوٹیوب تے۔ اڄ میں کہ دوستیں نال گپ شپ لا گھنوں تے تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ہک ہک کر تے دوست یکے آ ونڄو میݙی یوٹیوب لائیو دے اتے۔ ٹھیک ہے نا؟ تے ولا لینے ہیں گپ شپ۔ کالیاں آلے ہک تے کپڑے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ محمد آصف آہدے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماموں جان، کیا حال ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ماموں جان۔ وعلیکم السلام تھی ڳیا۔ الحمدللہ، اللہ دا شکر، توں ٹھیک ہی، فٹ ہی، طبیعت سے ٹھیک ہے آصف خان؟ تیری خیر ہووے۔ ݙیسے حال نواں تازہ، کتھاں گم گار ہیں؟ کیا مصروفیت ہے؟ کالے آلے کھپائی پئے ݙو۔ ٻیا آصف، خوش ہیں؟ میں ایکوں سٹینڈ تے لا گھناں، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ Welcome ہو ڳیا، welcome. Mobile میݙا بند تھی ڳیا، ڳالھ اے ہے۔ بار بار آپ کی ویڈیو ایک ہی آ رہی ہے۔ آپ کی لائیو سے نہیں ہے، صحیح نہیں ہے۔ اچھا، کیا ہوا آپ کی تصویر سے؟ آصف خان، میرا موبائل بند تھی ڳیا، 1% بچا پیا۔ ہݨ تک الائے نے ادھے رزاق، ادھے سجاد نال گھر آلے۔ ٹھیک ہے نا؟ 1% ہا تے میں ایݙو لئی ٻیٹھا ہم۔ او شاید چلیا جو ہے۔ او 1% ہی بند تھی ڳئی، ختم، موبائل بند۔ ٻیا ٹھیک ہے آصف خان، طبیعت سے ٹھیک ہے، موبائل بند تھی ڳئے۔ Welcome بھائی جان، welcome ہو ڳیا، سارے دوستیں دا welcome ہو ڳیا۔ کتھاں گم گار ہو؟ کمنٹ کرو، کمنٹ۔ لائیو کوں لائک ٹھوک ݙیو۔ اوکے، یہ بات ہے۔ جی جی آصف خان، یوں بات ہے، یوں بات۔ کیݙے ول ڳئن دوست؟ کتنا ݙینہہ لائیو آیا کائنی۔ آدھا دوستیں کوں پتہ ہے کہ نا بھئی کتنی وڄے لائیو آوسی۔ ٹھیک ہے نا؟ اور کہاں ہو؟ اتھے ہی کہ نا ٻیٹھا، بیٹھک تے آصف خان۔ اپݨی بیٹھک تے ٻیٹھا۔ توں ݙے حال، کتھاں وسدا پئیں آصف خان؟ کیا مصروفیت ہے اڄ کل؟ ویری نائس، موبائل ہذا بند تھیوݨ آلے وقت چلدا پئے۔ عامر کی بیٹھک پر ماموں جان، اس دن والی۔ اچھا، اچھا۔ عامر ملیر دی بیٹھک تے ٻیٹھے، چلو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عامر نال ٻیٹھے، سلام ݙے ݙیویسی۔ سلام ٹھوک ݙیویسی۔ جی جی، بالکل ماموں۔ ہمت ہے آصف خان، ہمت ہے۔ ہاں دوستیں کوں پتہ کائنی نا، ڳالھ اے ہے بھئی کینجھے ویلے آن لائن تھیسن، مطلب ہے یوٹیوب تے لائیو آسن۔ جیلے پتہ ہوندے یکے دوست پہنچ ویندن۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملیر، خیر ہوئی ملیر؟ ماشاءاللہ، اڄ کل قاری ثناء اللہ، قاری ثناء اللہ بݨیا ودی ہیں۔ پورے پورے سلام دا جواب پورا ݙیندا ٻیٹھی ہیں۔ تیݙی فل خیر ہوئے۔ لطیف خان آ ڳیا۔ آؤ سئیں عبداللطیف خان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ماموں جان موسٹ welcome, ہو ڳیا ڈبہ پیک۔ دل بھیج چھوڑ، دل۔ ٻیا تے میکوں پتہ ہے کشا نہیں بھیجا، دل بھیج چھوڑ۔ ݙکھائے مارکا، ہݨے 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 دل ہوسن۔ عبداللطیف خان دے لکھی پئے مانا۔ کیا آہدا پئے لطیف خان؟ ڈیلیٹ کر گھدی کمنٹ۔ کمنٹ ڈیلیٹ نہ کر، دل بھیج اگر لطیف خان توں آپ ہی تاں۔ ݙکھائے مارکا، ہݨے ہݨے جان دل بھیجیسی۔ عبداللطیف خان فرام دبئی۔ Welcome ہو ڳیا، welcome سارے دوستیں دا۔ ساݙی یوٹیوب لائیو کوں لائک کر ݙیسو، لائک، لائک۔ کمال محبتاں، ٻہوں شکریہ نوازش۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ݙیکھو اے مارکا، لطیف خان دل بھیج ݙتے سی آخر۔ خیر ہووی لطیف خان، خیر ہووی، دل بھیج ݙتی، محبتاں، کمال محبتاں۔ پلو دبئی دا جھنڈا ہی بھیجی پئے تے پاکستان دا ہی، جیویں جیویں لطیف خان تیݙی ڳالھ ہے خدا۔ محمد آصف خان آہدا پئے، اس نے کہا اسلام کا کہا ہے اور لکھا میں نے ہے۔ اچھا اچھا، صحیح ہے، صحیح ہے، گڈ ہو ڳیا۔ سلام علیکم، سلام، سلام تے واقعی میں آکھے، او بس وعلیکم السلام آکھیا ہوسس۔ باقی لکھݨ والا توں ہوسیں آصف خان، میکوں پتہ ہے۔ اصل قاری ثناء اللہ تے توں ہیں۔ تیݙی ڳالھ ہے آصف خان، پورا پورا جواب ݙتی۔ لطیف خان ٹھردے ٻیٹھوں گودا، دبئی دا جھنڈا ہی بھیجی پئی پاکستان دا ہی۔ دل آ ڳیا، جیا جیا۔ دل بھیج ݙتے لطیف خان۔ لطیف خان، آصف خان پچھدا پئے مسات تیݙا، او آہدے کیا حال ہے مسات؟ ہݨ ݙس، پھل بھیج پچھے، ٹھیک ہے تاں پھل بھیج ݙے۔ یا اردو اچ لکھ بھیج، ٹھیک، آپ سناؤ۔ اگر اتنی لکھ سڳدی تاں۔ یا تے پھل بھیج ݙے۔ آصف سمجھ ویسی بھئی اے آہدا پئے ٹھیک ہاں میں۔ جیویں لطیف خان دل بھیج ݙتے سی۔ یعنی کہ بالکل ٹھیک ہے، 100 فیصد اوݙے ݙیکھ، 100 ہی بھیجی پئے۔ خیر ہووی، خیر ہووی لطیف خان۔ جی جی، ماموں محمد آصف خان، خیر ہووی۔ چار بندے لائیو کوں لائک کر ݙیو یار، چار بندے ݙیہدے ٻیٹھن، چار بندے۔ کیویں حال ہے مارکا؟ کھل کھل آصف خان کھل۔ لطیف خان، کوئی دل شل بھیج اللہ دا بندہ۔ دل نہ، پھل بھیج، پھل۔ اگر ٹھیک ہیں تاں۔ ماشاءاللہ، بہت خوب مسات۔ تیݙی ڳالھ ہے عبداللطیف، تیݙی ڳالھ ہے۔ کہیں ویلے توں لائیو آ، ولا ٻٹ گپ لاؤں، لائیو آ۔ مڑی آکھ، میں آ نہیں سڳدا یوٹیوب تے لائیو۔ مونگ پھلیاں کوئی کھاندو؟ آصف خان، لطیف خان، عامر خان، یکے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھو، مونگ پھلیاں کھاندو تے ݙسو۔ کیا ہوا بھائی جان؟ کت دا؟ لطیف خان، اے توں لکھدا ٻیٹھیں، کیویں حال ہے؟ کیا ہوا بھائی جان؟ ݙسیں لطیف خان، اے توں لکھی، عبدالرزاق لکھے سی۔ ہاں لطیف، اے اردو۔ توں اگر لکھی تے دل بھیج، عبدالرزاق اگر لکھیس تے پھل بھیج۔ یا او خود ہی لکھ تے بھیج ݙے، مسئلہ کائنی۔ نا ماموں، آپ کی محبتوں کا بہت بہت شکریہ۔ سلامت رہو تابعدار۔ کھاندو تے ولا چا ݙیندے ہیں۔ میں اصلوں ہݨ گھن تے آیاں۔ تہاکوں تے پتہ ہوسی کتھوں گھن آیا ہوساں آصف خان۔ اے ݙیکھ۔ کھاندے تے چا گھنو، تھوڑے تھوڑے چوائے۔ میں آپ غریب ہاں، ولا کھوساں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ لطیف خان جواب نہیں ݙتا، کیویں حال ہے؟ ماما، ماما می، یعنی کہ توں آپ ہیں، ماما میں۔ اچھا، خیر ہووی لطیف خان، خیر ہووی۔ کیا ہوا؟ اردو ہے، توں آپ لکھی، کیا ہوا بھائی جان؟ جیویں، جیویں لطیف خان۔ کوئی اے تلو جیڑھا آپشن کھڑا نہیں ہوندا، اے مائک والا، مائک تے الایا کر، اݙو ولا اردو اے لکھ ݙیسی، ٹھیک ہے نا؟ یا یوٹیوب تے سرچ کر، او تیکوں ہک ہک چیز سمجھا ݙیسن۔ عبداللطیف خان تلو لکھی پیا، واہ واہ، خیر ہووی لطیف خان، تیݙی ڳالھ ہے۔ ماموں رزاق نے لکھا ہوگا ماموں۔ نہ نہ، اے لطیف ایہے تاں نہ لکھ سڳدے، میکوں پتہ ہے عبداللطیف ہوسی۔ اے تاں نہ لکھ سڳدے کیا؟ تیݙی ڳالھ ہے لطیف خان۔ زبراں زیر بݨا تے پتہ لکھدے، پتہ کیویں۔ قرآن پاک تے ماشاءاللہ پڑھیا ہویا ہے۔ کمنٹ کرو میݙے کمنٹ۔ میں جݙے ایݙے لک وینداں، ولا مونگ پھلیاں کھاندا رہنداں۔ لطیف خان کھلدا پیا تے، ہا ہا ہا۔ کھل کھل لطیف، ولا تیݙی ڳالھ ہے۔ نو ماموں، ماموں جان نے لکھا ہے۔ نہ نہ، لطیف خان لکھے۔ اور آپ کا فرینڈ کہاں ہے ماموں؟ کون سا فرینڈ؟ میݙے تے بڑود ہن فرینڈ، بڑود۔ کیڑھا فرینڈ؟ اسد، کوئی ٻیا؟ لوفر منڈا کیڑھے دا آہدا پئیں؟ لوفر منڈا کمنٹ کریندا ٻیٹھے، لیکن میݙو نہیں آندے پئے۔ لوفر منڈا اگر ݙیہدا ٻیٹھیں تے welcome ہو گیا، ڈبہ پیک۔ تیݙا لائک تے آیا کھڑے۔ اے کیا لکھی ہوئے؟ ڈیلیٹ کر ڳئی ہوئے لطیف خان۔ ݙیکھ ڳئے آصف خان، اے لطیف خان دی نشانیاں نہیں۔ کمنٹ غلط لکھیج ویندے، بھاویں جیویں وی ولا ڈیلیٹ کر ویندے لطیف خان۔ ٻیلی صحیح لکھ تے بھیڄاں۔ تیݙی ڳالھ ہے لطیف خان۔ ٹھیک ہے نا؟ اور آپ کو کیڑھے فرینڈ، کیڑھے، کیڑھے فرینڈز؟ کیڑھے آصف خان فرینڈز؟ دعا زہرا آہدا پئیں، کیندا آہدا پئیں؟ لوفر منڈے دا آہدا پئیں، کیندا آہدا پئیں؟ جو لائیو پر آتے ہیں۔ فرینڈز اڄ پتہ کائنی کتھاں گم ہن۔ ݙوجھا تریجھا ݙینہوار ہے، چوتھا ݙینہوار ہے، میں لائیو آندا کائنا ہم۔ دوستیں کوں، فرینڈز کوں ٹائم ٹیبل the پتہ کائنی۔ اڄ آ ڳیا وت انہیں کوں پتہ لڳ ویسی۔ لیکن ولا یا بے ٹائم آیا ٻیٹھاں۔ 8:30 کنے 9:30 وڄے تک اڳوں تے ہوساں۔ لیکن پہلے بجلی وی نہیں پئی۔ جݙاں دے او ریڈنگ کر تے ڳئن گودا ولا ساری کتنی 7:30 دے بعد بجلی ویندی ہئی، 9:30 وڄے ولدی ہئی۔ ہݨ بل شل بھریج ڳن وت ہݨ کلہوکی بجلی کھڑی تھی۔ اڄ تاریخ کیا ہے؟ اڄ 2 تاریخ ہے۔ ٹھیک ہے نا؟ پہلی دے بعد بجلی کھڑی رہندی ہے ہݨ۔ آج ہم دونوں ہیں جو لائیو پر آتے ہیں۔ لطیف خان ݙیکھ بندے، اے آصف خان، بندے ݙیکھ چار پنج ݙیہدے ٻیٹھن، لیکن کجھ کمنٹ کر سڳدے ہن، کجھ نہیں آندے، نہیں کریندے کمنٹ۔ آصف خان، ٹھیک ہے نا؟ باقی لوفر منڈا میݙو سکرین شاٹ سینڈ کریندا ٻیٹھے، میں او کمنٹ کریندا ٻیٹھے، لیکن میݙو ہک کائنی پہنچدا پیا۔ پتہ ہے اوندے نیٹ ورک the مسئلہ ہے، پتہ کیا مسئلہ ہے لوفر منڈے دا۔ دم مست قلندر مست، مست دم مست قلندر مست۔ کیا وجہ ہے، لائیو کیوں نہیں آتے تھے؟ بجلی دا مسئلہ ہوندا، بجلی کائنا ہوندی۔ میرا ٹائم ٹیبل تھیندا لائیو آوݨ دا، ایݙو بجلی کائنا ہوندی، بجلی کائنا ہوندی تے ولا اوندے بعد میرے موبائل دی بیٹری کائنا ہوندی۔ مسئلے یوں تھی یوں مسئلے۔ ٹک ٹاک اڄ کل میں ݙیہدا رہندی کائنا آصف خان۔ وݙی I D. اڄ کل وت تاں میرے ہزاریں وچ ویڈیو ویندیاں پئن، لیکن ڳالھ اے ہے جو میں آپ ہزکار آلس کیتی ودم۔ اپلوڈنگ کائنا کریندم، ہݨ تے اپلوڈنگ وت روزانہ دی کرینداں۔ ویٹ، تک بجلی ہو گئی۔ جی جی ماموں، دیکھتا ہوں ماموں۔ کیا ݙیہدیں؟ ݙس وت، کیا چیز ݙیہدیں؟ اچھا اچھا، ٹک talk I D, okay okay, ݙیکھیں ݙیکھیں۔ خیر ہووے لطیف خان، ٹھردے ٻیٹھوں گودا۔ دل شل بھیڄی پئیں۔ تیݙی ڳالھ ہے گودا، تیݙی ڳالھ ہے لطیف خان، ٹھردے ٻیٹھوں۔ میں ہک منٹ واٹس ایپ تے ݙیکھ گھناں، میسج کرن میرے دوست۔ ٹک ٹاک والی ویڈیو۔ ہاں بالکل بالکل، ہفتہ آصف خان۔ ٻیا لطیف، نواں تازہ ٻیا لطیف خان۔ نواں تازہ ہݨ تیݙے نے پچھوں جو سہی، کیویں پچھوں؟ پچھوں جو سہی ولا توں ݙسیسیں کیویں؟ توں یا دل بھیڄیسیں، یا پھل بھیڄیسیں، یا پاکستان دا جھنڈا بھیڄیسیں، یا ٻیا کیا، یا دبئی دا جھنڈا بھیڄیسیں۔ لطیف خان ݙوجھی I D کنے ݙیہدا ٻیٹھے، واہ واہ۔ آہدے لطیف، جیویں ماموں جان، جیویں، تیݙی فل خیر ہووے۔ عبداللطیف خان، تیݙی ڳالھ ہے۔ لائیو کوں لائک کر چھوڑ یار آصف۔ آصف توں تے کیتی ٻیٹھا ہوسیں۔ لطیف ݙوجھی I D کنے کر چھوڑ۔ لطیف خان، مونگ پھلیاں کھاوݨن، مونگ پھلیاں۔ مونگ پھلیاں۔ یس یا نو لکھ۔ یس یا نو۔ اتنی تے لکھ گھنسیں۔ پکا ڈرائیور ہیں۔ اوکے۔ اوکے اوکے، لائیو کوں لائک کریندا پیا ہیں۔ اوکے کر۔ نو، جیویں جیویں آہدے میں مونگ پھلیاں نہیں کھاندا۔ آصف خان ݙیہدا ٻیٹھیں جوان دے۔ اللہ دا بندہ اتنی پڑھیا ہوا ہے پیا۔ یس نو لکھ گھندا رہندے۔ اڳوں تے میں لطیف خان اوساں تیکوں ایں لائیو تے چیساں، ٹھیک ہے؟ ویڈیو کال تے۔ جݙوں اے بے مار کئی ݙیکھسن ٻیٹھے، بٹن لا باسوں، ٹھیک ہے نا؟ اے بھی لائیو چلیساں، براڈ کاسٹ۔ اوکے، اوکے لطیف خان۔ اوکے، اوکے، خیر ہووے لطیف خان، تیݙی ڳالھ ہے، اوکے آندے پن۔ آصف خان کݙے گم تھی ڳئیں آصف؟ خیر ہووی، خیر ہووی، دل پھل آصف خان بھیڄی پئے، کمال محبت آصف خان۔ تیݙی فل خیر ہووے۔ اوکے ماما، اوکے۔ خیر ہووی لطیف خان، محبتاں۔ اوکے، ٹو ہو ڳیا۔ ݙیکھ، پنج بندے ݙیہدے ٻیٹھن، پنج۔ کݙے گم تھی ویندن مارکا ٻے۔ چلو، ݙو لطیف، ہک عامر، چوتھا لوفر منڈا۔ اے کݙے ڳئن؟ میں حاضر ماموں۔ میں آکھیا گم گار تھی ڳیا آصف خان، کݙے ڳئے؟ وائی فائی گھدی ٻیٹھیں یا پیکج لوائی ٻیٹھیں اپݨا آصف خان؟ ݙسیں ولا ہیں۔ جی جی بالکل ماموں، پتہ نہیں کہاں گم ہو گئے سب۔ صحیح ہے۔ میں نا کمنٹ کریندے ٻیٹھے ہوسن، لیکن میݙو نہیں آندے پئے، تہاݙے صرف آندے پئن۔ لوفر منڈا تے میݙو سکرین ریکارڈنگ بھیجی پئے، لیکن اوندے کمنٹ میݙے اڳوں شو نہیں تھیندا پئے، ہک وی۔ میں آپ حیران تھیا ٻیٹھاں۔ وائی فائی لے رہا ہوں کسی اور سے۔ اچھا اچھا، وائی فائی گھدی ٻیٹھیں۔ چلو ہمت ہے آصف خان، ہمت ہے۔ بس 4 منٹ دے بعد لائیو اینڈ کرݨا پیاں۔ اللہ حافظ لکھ ݙیو یکے دوست۔ باقی جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن اور آصف خان توں وی تے لطیف خان توں وی اللہ حافظ لکھ ݙے۔ اللہ حافظ لکھسیں تے ولا میں لائیو اینڈ کریساں۔ ٹھیک ہے نا لطیف خان؟ بھاویں توں ڳئیں، لکھ ڳئیں، اوکے ماما، یعنی کہ میں ویندا پیاں۔ جی جی بالکل ماموں، اور کسی کے نہیں آ رہے، ہم دونوں کے صرف آ رہے ہیں۔ ہاں بالکل بالکل، پتہ ہے کیا مسئلہ ہے؟ ٻنہیں کوئی دے کمنٹ نہیں آندے پئے۔ او تے میݙو سکرین ریکارڈنگ بھیجے سے، اوندے کمنٹ اݙے ٹھا پھا آندی پئی ہے، لیکن میݙے اڳوں ہک شو نہیں تھیندا پیا۔ پتہ کیا مسئلہ ہے؟ چلو کوئی مسئلہ نہیں، نو ٹینشن۔ میں ویسے میں کہیا چلو اپݨا ٹائم ادھ گھنٹہ چلو اڄ کر آواں، اڳوں تے گھنٹہ ہوسوں لائیو۔ زندگی کا مزہ تو مونگ پھلی میں ہے۔ زندگی کا مزہ۔ آصف خان تیکوں ڈرامے پاؤں؟ ݙس ولا آصف خان، تیکوں اپݨی ٹیم دا حصہ بݨاواں؟ ݙس ولا آصف خان۔ آݙے تل نی شوٹنگ ہے، آݙے تل نی۔ کیوں، کیا وجہ ماموں، لائیو کیوں اینڈ کر رہے ہو؟ ابھی تو آدھا گھنٹہ بھی نہیں ہوا۔ آدھا گھنٹہ اتھاں تھیوݨ والا، 28 منٹ تھی ڳئے۔ تے اوندے بعد ٻنہیں دوستیں دے کمنٹ آندے کائنی پئے۔ توں ہی لکھ لکھ تھکا ٻیٹھا ہوسیں تے لطیف خان ہی۔ ایں وجہ کنے ادھ گھنٹہ لائیو تھیندی ہے مکمل، تے ولا اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ آݙے شوٹنگ ہے آصف خان۔ کہاں پر ماموں شوٹنگ ہے؟ شوٹنگ اتھے ہی ہے، میری وستی۔ تیکوں میں ہک ڈرامے پئی ونڄاں۔ جتے کہیں ویلے میں اݙیں ہوساں، اݙیں شوٹنگ کریسوں۔ تیری جاہ تے۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ ٹائم تھی ڳئے ادھ گھنٹہ۔ اوکے، ٹھیک ہو گیا۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اوکے، اللہ حافظ آصف خان۔ اوکے، سارے مارکا، اللہ حافظ۔ ٹھیک ہے، لطیف خان، لوفر منڈا، محمد آصف خان، اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live, Saraiki Ronak. Thank you. Thank you very much. Thank you.